اساں ازل توں جیندے نہ تھئے ہیں۔ سبحان اللہ۔ اساں ازل توں جیندے نہ تھئے ہیں، ساݙا ابد وی سائیں دے نال راہسی۔ نسے ݙردے وقت دے تلخیاں توں، یا دھپ راہسی یا چھاں راہسی۔ ساݙے من دی کوئل کوکسی پئی، توڑے کانویں دی کاں کاں راہسی۔ ساہ جے تئیں بت وچ رحمت ہے، او ساݙے لب تے سائیں دا ناں راہسی۔ مُل مُل کھری شے دا پوندا ہے، یا پت ہووے یا پاݨ ہووے، او اݙے مُل نہیں وک سڳدا۔ او بھاویں جتنا ستھرا چھاݨ ہووے۔ اتھے حسب نسب دی لوڑ نہیں، بھاویں میر تے خان پٹھاݨ ہووے، مُل رحمت ہوندا پوندا ہے، او جیکوں سائیں دی ڄاݨ سنڄاݨ ہووے۔ جس چمن چ آپ دی مہک آوے، جس چمن چ آپ دی مہک آوے، اس چمن دا جوڑ وی کوئی نہیں۔ جس سخن چ آپ دا ذکر ہووے، اس سخن دا جوڑ وی کوئی نہیں۔ ہووے لگن جے حاکم پنج تن دی، ہووے لگن جے حاکم پنج تن دی، اس لگن دا جوڑ وی کوئی نہیں، جیویں کوئی نہیں پاک حسین جیہا، ایویں حسن دا جوڑ وی کوئی نہیں، جیویں کوئی نہیں پاک حسین جیہا، ایویں حسن دا جوڑ وی کوئی نہیں۔ تساں ٻولیسو تاں ساکوں پتہ لڳسے بھئی اتھے ٻیٹھن۔ سبحان اللہ۔ اے تساں چپ کیتی ٻیٹھے وے، ساکوں پتہ لڳدے بھئی اساں زور لینے آں اکھیں نوٹ کے۔ سبحان اللہ۔ تے اڳوں ٻولیندے نہیں وے، ساکوں پتہ لڳدے بھئی کوئی کائنی۔ سبحان اللہ۔ اڄ نہ ٻولیسو تے کݙاں ٻولیسو؟ سبحان اللہ۔ حسین دے ذکر اچ، مٹھے محمد دے ذکر اچ نہ ٻولیسو تاں کݙاں ٻولیسو؟ اڄ ٻول چا، اڄ وقت ہے۔ سبحان اللہ۔ توجہ۔ گھر ہووے تاں او زر زیب ݙیندے، نت لال نگینے کیا فائدہ، جیڑھا مال نہ یار دے کم آوے، رکھو سانبھ خزینے کیا فائدہ۔ چکے راہ توں ہاں جیڑھی یار آکھے، جاڳو سال مہینے کیا فائدہ، دل ظفر اہل بیت دا بغض ہووے، او مرو شہر مدینے کیا فائدہ۔ ہووے نئیں کریندا۔ منݨ والا حاکم غوث اعظم دا، کسے ولی نوں کنڈ نئیں کردا، ہکو شرط خون حلال ہووے، او بندہ علی نوں کنڈ نئیں کردا۔ دل دا سکون محمد، دل دی دوا علی، دل دا سکون محمد، دل دی دوا علی، مشکل دے وچ پکارو، مشکل دے وچ پکارو، مشکل کشا علی، دل دا سکون محمد۔ تحفہ ہے کبریا دا، تحفہ ہے کبریا دا، اے پیارا ہے مصطفیٰ دا۔ حسنین دا ہے بابا، حسنین دا ہے بابا، شیر خدا علی ہے، دل دا سکون محمد۔ سبحان اللہ پڑھو، آخری شعر پڑھ کے ساݙا اللہ حاضری قبول فرماوے۔ جنہاں ملک صاحباناں نے محفل سجائی ہے، برسی دی محفل آئی بھائی فیاض صاحب دے حکم تے، اللہ انہاں دی بخشش فرماوے۔ جتنے دوست احباب لنگھ آئے ہو، ذکر علی پاک دا صدقہ، ذکر سوہݨے دا صدقہ، قدم تک قدم تے برکتاں تے رحمتاں نازل عطا فرماوے۔ جیڑھا بندہ ہی دنیا دے اندر حضور دی آل نال محبت وفا کریسی، اوکوں اتھے ہی مقام ملسی، آخرت دے ݙینہہ وی مقام ملسی۔ خوش ٻیٹھو، ہک ذرا شعر سݨو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیڑھا وفا کریسی، جیڑھا وفا کریسی، اوہو مقام پیسی۔ جیڑھا وفا کریسی، اوہو مقام پیسی۔ خالق ہے رب وفا دا، خالق ہے رب وفا دا، رسم وفا علی ہے، دل دا سکون محمد۔ عطار کی چوکھٹ پر آ کر ہم سارا زمانہ بھول گئے۔ مرشد کا کرم کچھ ایسا ہوا، ہم واپس جانا بھول گئے۔ عطار کا دامن تھاما۔